يكالو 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 كل يكالو نبدا كالو بدلنا ننزل كام ترى كام بروح كان تاجا مالو هايو اتوم سلو نبنا بحدنا بيري نبنا بحدنا يكالو كل يكالو نبجع كالي كل بدلو أنت الكايم تركايم درو كل يكالو تايسا مالو عمل كايم أتوم سلو هذا نقطع ديناميلو يكالو يكالو جدنا يكالو عم قام توزع كامزة نقطة متكعتي نجيبك نتراس بتعمل يا يكالو خدابي زبزب يكالو خدابي زبزب أحمد بين عدون خرك أحمد بين عدون خرك عرض حراس حماد عرض منبا عرض يستاذن قل مربا فالكتنا رغيبا سببا ركض من المريض مستخبا تحكي منا قوقع علبا بيبا تقبل كم زاربا يكالو جدنا يكالو يمشي لسا يوسعلو حي مبزعتي يوسعلو يفكوبالو حي مبزعي عرفو جدنا بنانا عطنت ويكمو اللي حوحنا عاد شروم كانكم مسلك ولا صدشنا الكادون انت أبعبتنا نبحثم سعدا أبعبتنا نبحثم سعدا الخبون سكينة مستا يكمل حكاية جانتا يكمل حكاية جانتا يكمل بحوم در السماي سيما بلك يوم زحلاي مهلاي نحسك يمسينا كبراي بس يوم دو عريب وامسحاي بس يوم دو عريب وامسحاي كم الحجي دوني بسحاي كم الحجي دوني بسحاي دمعي لسا يبسحلو حي مبزعتي تسخلو يفكوبالو حي مدساي عركم وجهنا بنانا عطنت ويكمه اللي حوفنا بنانا عطنت ويكمه اللي حوفنا بنانا عطنت ويكمه اللي حوفنا بنانا عطنت ويكمه سلام تخاتلت مدبنا مدبدك حدا لبي كميلكم وعيلكم كميلكم امسكم كميلكم كنيكم كم تلمد سلام كنتم تقولون تطهرات ريف تمنتاي سلام زر سلام كعاد تفطروا بحري اب عالم تزخبر السلام زخبر واغان سلام زخفل انتلو حزبنا حزب يرتراي فلذا كل عالم كنكم تكاتلوا مدبنا مدبدك حدا لبي دقيمه سلام كم يمسكم كميكم حراي معنا لهم مشات ارستنا كم تلمد كل غزي نلوم مشات دبلنا يا ارستون حيزنا لنا زحجد اللحلوت كنتات ندبلنا يوم مالتي نايلو مشات ارستنا سلام بقانقا تግርኛ ሰላም እንተኮይኑ ካልእ ትርጉም ዘድልየ ይመስለን ሰላም ክንብል ከለና በቋንቋ ትግርኛ ንዛረብ ወይ በቋንቋ ትግርኛ ንዝርዳእና ሰላም ሰላም ልዕሊ እዚ ካልእ ትርጉም ዘድልየ ኣብ ዝብል ኣርእስቲ
زعبا من تايم خانو من أي تفاعكم نخون سلزي أبزا أتوكيركم نحنا نايلو مشات هارسنا بزغنا مسينامو أبزا أتوكيركم كم تلومد أبتي إمباكس ناتي حاجة تقولكمني كم تلومد إيهن كن بهذنا نحاجة ساعات برنامج زلنا سلزي سنة مكتتال توتا سلام كلهم تبعجي تعالوا كلهم عين علم أدم بغرادي سلاسي دوايتا عيلا لوني بسنجا تدعي النحر نتمعنا أول سالي هرنا يكاس دفعنا عبينا نشتنا الحبرة كلنا هدي إطراقا على شبرا توتا أنا دعت أستاذنا زدنين اسمنيتا منين وكنت حاسب بدأي يوم بذاتي وليت مع أماتهم كنا عند الكعك تستوي عم بحل قمرنا يوم يستدم الأمر هواجل حلو نقدر كما يلاقب جسمك كما أفعقي وهذا أسكت تحتوي سألم منك بلنا روحي اللي بخم شركي فحسب بغي تقبل حكي هجوبكم عوصنا في حلفيك من سلام ربيتهم هو كتحمرتوا إذا كيكون إيه تفبرت ينتبوا أمر محاولين اللقمتوا يوان نطلعيهم تنفاتين هكم شبرة تايفوتون يوم مقصعات يفوصوا ما أنا زبل ونفعاتهم تلويو عكا تدسلوا على الخيل تنفر الحكوي حتى تعملوا على الحمد والآح أتى عزمي فقر بالبلوة يدخلهم قرر سرسة كما خلق عند التراوزة يقلم كذا يكون يدبوا وهذه يحمكم لأنه الصبح خنزون ذلك نعلم كنوك يفضل بعلوة نتي عيد يوم عيد قوم النحرس بارحين همكم يتقطعوا حين ما كتعبطوا حالف بحالتي وعرف زي منه نبلاي تنتي كانتي معي رفضون انت بطوء مدرستي ولا الحوط ويموزي كل الجفرات أيضا مهدي أيضا شما نبلا تعمامنا قاتي لا يقعنا لما عدك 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 يبنا نحن حوتنا أدل نشكلنا حقنا وفينا حلما لكم فرماجنا مهرنا ولا يمكرتن كيد لنا كردا الحق اللي أنتنا تأينا هيا نتلاقى نحبس موتا تلك مركز أتعرنا بالناس ويتالك أعلانا راسي كيفتينا عندنا بوتنا معكنا شيشينا والله يلي يا عينا ورام حاس تسمع مريم انت لجع على الناس طبعا تستايلو عندنا وتنا معك إلنا شيشينا بنت لا يلبس يا عينا بكون ورام حراي تخاتلت مدبنا مدبدك أحد اللبي أبي باكس كريه هاي لكم ننتهونكم زغنا معات مسجد الله نايز حج ساعات كن رئة مالتي حراي زلنا غزي متان كنتقملو هاي ولا سب يلن منالبات انترستي كومبليكات فينكم كيفون حراي نايلو مشتار استنا سلام بقانقا تግርኛ سلام تتبهيلو كالي ترغم زدلي يመስلن إذا كنا بالكلنا من البعض من الزحجي زلنا يو وي معلتاوي ويسمنا وزلنا يو أما مجوي تبيان يرتران استفر موع السلام كابت استفر مولو أتحيزو كساب حجي سلام أو من قدي من قخلتين حجرات تبقى عزلو ويكام من قخلتين مرحكتات نيت حجر قدامي منستر إثيوبيا برايم منستر أبي أحمد بريزيدنت حجر إرترا قدلا سياس أفريقيا أبز تجبر الركبات عبير تراخل التجزية سلست تجزية بيتبقى وكل تجزية سلست تجزية زركب زين من تايين حريلنا أمانغو خلتي إن حجرات زنبرة السحاب أمانغو خلتي إن زنبرة دماغ أمانغو خلتي إن زنبرة نايوة تدراو مفتات نزي أبقعو
نام ناي صمدو سلام اتيخا اب صمدو سلام اندحر اتيخا امنغو خلتي ازفتر ناي ملوات نقدي يكون معباله بحسيرو ابتي وشت سلام زركب تفطراوي صقاتات ني حبار متقام مالتي سلام اندحر الله كل غزي ابز دلنايو زمن سلام او وشت سلام كله او وشت سلام بلصقنا الله عبيت الله رحوا الله قسانت الله معبال الله ስለዚህ ኣብዚ መንጎ ክልቲአን ሃገራት ዘሎ ንሰላም ዝጉስጉስ ወይ ከዓ ትርጉም ሰላም ዝፈልጥ ኣብ መንጎ ክልቲአን ውዕላት ዝተፈረመ ሰላም ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኣሎ ምናልባት ሰላም ክንብል ከለና ካልእ ትርጉም ዘለዎ ሰላም ከዓ ውርድ እንድሕሪልካ ኣብዚ ናይ ማሕበር ለማኑ ትግራይ ከዓ ካልእ ሰላም ኣሎ ናይ ቆልዓ ሰበይቲ ሰላም ኣብ በቀሽ ፀውዕና ኣደይ ስላስ ኣብ መረብ ረኺብናያ ኣደይ ስላስ ዝወለደት ቆልዓ ትምህርቲ ጌርናሉ እዚ ሕጂ ምናልባት ኣብ ሸንኮለል ዝነብሩ ሕብረተሰብና ኣለው ምናልባት እዚ ንምንታይ ናምፂናዮ ኩሉ ሕብረተሰብና ክነቕሓል ዘለዎ ምን እዮም ትግራይ ማሕበር ለማና ትግራይስ ምን እዮም ሕጂ ምናልባት ሕጂ ከምቶም ክሕቲ ከም ንዕቐት ኢለ ዘይኮንኩ ማሕበር ለማና ትግራይ ቃል በቃሉ ሓደ ዘይርብሕ ሓንጎሉ ዝሰይሐ ሕብረተሰብ ዝውንን ሓደ ዞባ ናይ ኢትዮጵያ እዩ እዚ ክብል ከለኹ ስለምንታይ ኢኹም ኢለ ኣብ መንጎ ዝተፈጢሩ ዘሎ ሰላም ሰላም ኣይኮነን ኢሎም ካልእ ትርጉም ሰላም ግን ኣሎ ካልእ ትርጉም ሰላም ከምቲ ዝደልዩ ዓይነት እዮም በዓል ዕንኪላሎ እንታይ ማለት እዩ ኮለል ትብስቕልካ ኣብ ዘይጠቅም ነገር ማለት እዩ ሕጂ እንታይ ብሉ ናይ መረብ ለኻ ሰላም ደሊና ኣለና ናይ ቀሺ ናይ ሽኽ ናይ ገለ ንገብር ኣለና ከምዚ ጌርና ከዓ ሰላም ንደሊ ኣለና ነቶም መራሕቲ ሃይማኖት ክንረክብ ነቶም ቆልዓ ሰበይቲ ናይ መረብ ረኺብናየን ኣብ መንጎ ክልቲአን ዘሎ ሰላም ኢልካ ዘይተኣደነ ባጀት ሰሊዕኻ ብስርቂ ዝተረኽበ ገንዘብ ማስ ሚድያ ናይ ትግራይ ንሓሰት ምብዛሕ ማለት ገለ ካብኡ ቮይስ ኦፍ ኣሜሪካ ገለ ካብኡ ቢቢሲ ትግራይ ገለ ካብኡ ዘን ናይ በዓል ሓሰና ሬድዮ ገለመታት ዘን በዓል ኔትወርክ ገለመታት ድገለ እዚአን እንታይ ኩሉ ናይ ትግራይ እዚ እንታይ እዩ ሕጂ ምናልባት ሓደ ሕብረተሰብ ዝንድዕ ድበሉ እንተረኺቦም ወይ የዋሃት ደይምስትውዓል ዘለዎም ቆልዓ ሰበይቲ እንተረኺቦም እንታይ ገብሩ ናብኡ ከዘንብሉ ደልዩ ማለት እዩ ቆልዓ ሰበይቲ ክብል ከለኹ ምናልባት እንታይ እዩ ትሕት ዝበለ ዕድመ ዘለዎ ማለት እዩ ኣባሃላ ከመይ ማለት እዩ ኩሉ ግዜ ቆልዓ እንድሕር ኮይኑ ብዕድሚ ጥራይ ኣይኮነን ቆልዓ ንብል ሕጂ ቆልዓ ክንብል ከለና ኣተሓሳስቡ ቆልዓ ፍልጦ ዘይብሉ ብዛዕባ ናይ ባህሊ ብዛዕባ ናይ ፖለቲካ ፍልጦ ዘይብሉ ሓደ ቆልዓዊ ዝኾነ ኣተሓሳስባ ህዝቢ ኢትዮጵያ እንታይ ጌርና ብልዕልና እንታይ ፀገም ፈጢርልና ብሰንኮም እንታይ ረኺብና ክፈልጥ ዘይክእል ብሓፂሩ ቆልዓ ኢና ንብሎ እዚ ብድምሩ ማለት እዩ ስለዚ ሕጂ እዚ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ተፈጢሩ ዝነበረ ብሰንኮም ዕንክሊል ካብ 2000 ሓደን ጀሚሩ ወይ ካብ 2000 ጀሚሩ 2002 ነበረ ኮለል ስጋብ ሕጂ ትሪኡ موسى أقوى وصينا بعد ما قوى عيناتنا بعد ما قوى نهتنا يروب قوى نهتنا جزا خيمك كلاب كل تزع كل اللي نبرد رأم 10 عامك عندنا سلطان من نوح مالتي سعجي عين كلالو يوم أبزع 10 عامك كنهزبه ما ربي حمده أنا من البعض كل جزية دوغمي استرقمت تقراوي تبدأ ترى بعد كم تقراوي تسترقمت كده مهور زي بالله عد كل جزية تايا نيخلاباتن نايدو ما من كوينات تترف كلب انتاي تقبر عطن تراي حق قالي بلو زي ما خلابات نقولهم دلنا قمنا غرزي ولا مخلات بلا غدنا دخل وانا زي بلو اب تግራይ زلو ጭፍራ እዚ ኩሉ ዝሓለፈ ኣብዚ 10 ዓመት እዚ ኩሉ ዩኒቨርሲታት ኣመሪቕና ድም ኩሉ ናይ ሓሶት ምሁር እንተዝህልዋሲ ነዚ ተፈጢሩ ደር ሰላም ምስተጠቐምሉ ነይሩ መጀመርያ ክእወጅ ከሎ ሰላም ደያጋጌምና እምበር ሓቆም እዮም ምስቲ ዝነበረ ተፈጢሩ ኢሉ ሕጂ ናብ ዲፕሎማሲ ዝመርሕ كلاي إذا حجي تفكير دل سلام كتقوم بالمستخاب إزياتهم قن انتايم نقوليو سلام لعل سلام قالوا ترجم دوم سلو نقر يلا أبتقرأي سلام زبها زد اللي حبرته سبالو يلا مخنياتو إتا أدى كابت جزا وتيات فلتو نقر يلا بخبو خدانا قيراي تفلت جزا باي تفلت أب حدث إلى تدربي هذا الله إلى فقط بتوخان بقول شيء تبلع تقرأي تبدأ تراي عشران شمون تنا عملت حزبي تبقى ربي حدا يربح عند خسر أنت الله حزب تقرأي بعد ما حرق يدخل يسرح بسنك زم قففتي ناي جنزب حزبي أمزرنا على مستوافر مرحتهم بسنك دمقرنا يونيفرسيتي كله تتخيلو بقعد يكون يونيفرسيتي ناي يونيفرسيتي نحل كحدا دكلر كونسر عن غيرنا كوسر كو انا كل يقولوا دي كاب نوريكم ليش عويا فرق عن باور كنسر حلا مخناتو نحري خايم كابزو ولا درجه مهاير تقراو اي كاين نحتب هاي تقراو واي انتاي ايثيوبيا ونت مبال يدلي انتاي روحني ناي حجي لو ربحاي بالله ان حدا حويني حدا قربيتين دحر دول كينو اما نقول خلت هاجرات زلو ربحا فلت الكها زي حسن
ስለዚህ ሕጂ እዚ ኣብ መንጎ ኢትዮጵያ ዝፈጢሩ ዘሎ ሰላም ንህዝቢ ትግራይ ኣይ ሰላም እንታይ ዳ ይደሉ ህዝቢ ትግራይ ወይ ከዓ መራሕቲ ናይ ጭፍራ ሓደ ቁንጮ ጉሪላ ማሕበር ለማኖ ትግራይ ሰላም ንዑ ኣይ መባልዑትን ምክንያቱ ኣብ ሰላም ዝነብር ሕብረተሰብ ሓደ ንጹህ ዝኾነ ሕብረተሰብ ወይ ከዓ ሓደ ጻዕራም ዝኾነ ሕብረተሰብ ሃገር ክሃንጽ ሕብረተሰብ ክሃንጽ ዝኽእል እዩ ንሰራቂ ግን ሰላም እንታይ እዩ ቀትሪ ማለት ሰራቂ ብለይቲ ክሰርቕ ደሊ ንሓደ ሰራቂ ግን ቀትሪ እንታይ እዩ ኣይ እንታይ እዩ ስለዚ ሰላም ነቲ ሰላም ተፈጢሩ ዘሎ ኣብ መንጎ ኢትዮጵያ ንህዝቢ ትግራይ ወይ ከዓ ንጭፍራ ማሕበር ለማኖ ትግራይ ኣይ እንታይ እዩ ካልእ ሰላም ግን እንታይ እዩ ደልዮ ናይ መረብ ለኸ ቆልዓ ሰበይቲ ኣኪብና ናይ መረብ ለኸ ትምህርቲ ዩኒቨርሲቲ ኣዳሊና ኣለና ናይ ትማሊ ናይ ቅሽቲ ናይ ካቶሊክ ደናገል ናይ እስላም ድምፂና ኣብ ትግራይ ብኬር ዝሓዞ ኣስላማይ ኣይስተን እዩ ኣብ ትግራይ ኣብ ኣክሱም ዝሞተ ትግራዋይ ስትረፍ መስጊድ ክስራሕ ይፍቀድ እንታይ ትብሉ ብዛዕባ ሃይማኖት ትግራይ ንምንታይ ዳ ኣድለ እዚ ኩሉ ግዜ እንታይ ምስምስ ዝበሃል ኣሎ ዕድመ ስልጣንካ ንምንዋሕ ዘንቃሕኻዮ ሕብረተሰብ ድሌት ካሓትጎ ምክንያቱ ድኽነት ኣሎ ድንቁርና ኣሎ ዝኩሉ ዩኒቨርሲታት ተማሂሩ ገልምለ ኣነ ዝኾነ ይኹን ኣብ ኢትዮጵያ ብቁዕ ሰርቲፊኬት ናይ ትምህርቲ ዘለዎ ትግራዋይ የለን ደብረጽዮን ናይ ፎርጂት እዩ ካልኦት ናይ ፎርጂታት እዩ ወላ ጀነራል ኮነሬል ተበልካ ልዕላ ቢልካ ከምዛ ናይ እንታይ ዝበሃል ኣብዚኣ ድልጥፍሎም ፃዓዱ ናይ ሓሶት ናይ ገንዘብ እዩ ወላ እቶም ዩኒቨርሲታት ዝበሃል ብቁዕ ዝበሃል ቋንቋ የለን ብቋንቋ ድምህር የለን ብእንግሊሽ ዓዲ ዓድኻ ተማሂሩ ሰው ተማሂሩ ዩኒቨርሲቲ ወዲኦም ክንዲ ዝተምሃሮ ብቁዕ ተማሂሩ ትግራዋይ ንሃገር ክመርሕ ወይ ከዓ ነቦን ነቢን ከመሓድር ዝኽእል ብቕዓት ዘሎ የለን ካብዚ ተበጊሳ ከዓ ነዛ ሰላም ትርጉም ካልእ ክህብዋ ዝደልዩ ወይ ትርጉም ከዓ ካልእ ሰላም ክደልዩ ደልዩ ትሪእዎም ዘለኹም ሕጂ ዕንክሊ ዕንክሊት ኣይኮነል እዩ ምናልባት ግን ንሕና ንምንታይ ኢና ነዚ ርእሲ ዝምፂናዮ ሓደ ክልተ ሰባት ሕጂ ምስ ጠቕሞም ዝረዳድኡ ወይ ከዓ ምስ ረብሐኦም ጎረቤትና እንዲኦም ወሊድና እንዲና ተዋሊድና ትበሃል ሕማም ኣላ ኣብ ጎረቤት እንተለኻ ምስ ኣድጊ ክኸውን እየ ድብል የለን ጎረቤትካ ኣድጊ እምበር ኣድጊ ይኮንካ ኣብ ጎረቤትካ ደሎ ትግራዋይ ኣነ ትግራዋይ ትብሉና ትግራዋይ ጎረቤትካ እምበር ኣይ ትግራዋይ ነኻ ደዛምድ ነገር ከኣለካ ድዩ ደራኸብ ነገር ከለካ ብጉርብትና ዳዎ ሱዳናውያን ዝበሃሉ ጎረቤት ኣለውና የመናውያን ዝበሃሉ ጎረቤት ኣለውና ጅቡቲ ዝበሃሉ ጎረቤት ኣለውና ብዛዕባ የመን ይኹን ብዛዕባ ጅቡቲ ብዛዕባ ሱዳን ክዛረብ ዝኽእል ኣብዚ ቋንቋ ትግርኛ ክዛረብ ግን የለን ስለምንታይ ወይ ብዓረብ ዝፅሕፍ የለን ስለምንታይ እዚ ኩሉ ዝንታይ ደሪኤካ ኩሎም ኣብዚ ብስምና ተጠቂሞም ብቋንቋና ላሃጃና ተጠቂሞም ኩሎም ተጋሩ ምዃኑ ዘሪኤካ የለውን ማለት ኣይኮነን ሓደ ክልተ ተማፃደቕቲ ብገንዘብ ብገለመለ ወይ ብተሃገር ካኣትው ዘይክእሉ ክንደይ ካብ 3 ካብ 4 ካብ ካልእ ግን ኩሎም ተጋሩ ህዝብና ኣብዚ ክዝንጓዕ ዘይብሉ ማለት ህዝብና ክዝንጓዕ ዘይብሉ ኩሉ እዚ ኣብዚ ሶሻል ሚድያ ዝጠቀም ኩሉ ትግራዋይ ስለምንታይ ኢና ከምኡ ንብል ዘለና ሓደ ክልተ የለውን ኣይኮንና ንብል ሓደ ክልተ ኣእምሮኦም ዝሰሓቱ ብገንዘብ ዝተዓስቡ ነዚኦም ከምደይ ኣለዉ ጌርና ንቆፅሮም እቶም ዝበዝሑ ግን እንታይ እዮም ኩሎም ናይ ተጋር እዮም ሓሓትና እዮም ትግራይ በቃ ትግራዋይ ኮይ በዓሉ ትግራዋይ ንኤርትራዊ ሓዊ ኮይኑ ኣይፈልጥን ካብ መዓስ ካብ ኦሪት ዘፍጥረ ካብ ራእስታት ኣሉላ ጀሚርካ እዚ ኩሉ ርእሳስታት ዝምታን ራስያ ናብ ኤርትራ ዝነበረ ናይ ሓውኻ ንብረት ኣይዝምታን ዓዲ ኣምሓራ ከይዶም ዘሚቶም ድዮም ዓዲ ኦሮሞ ከይዶም ተጋሩ ዘሚቶም ድዮም ኣይኮኑን ኣብ ኤርትራ ዘለዎ ምክንያቱ እትዮም ሕዋቶም እዮም ንሕና ግን ሕዋቶም ኣይኮንና እዚ ዝምታ ትማሊ ዝነበረ ኸ ነይሩ ድዩ ዝምታ ኣብ ዓዲ ኣምሓራ ነይሩ ድዩ ኣብ ዓዲ ኦሮሞ ዝምታ ትግራዋይ ከኣቱ ከሎ ዝምታ ይነበረ ስለምንታይ ዳ በዓል ባሮንቱ ተሰነይ ጎሎጅ ኦም ሓጀር ዝምታ ተኻይዱ ምክንያቱ ኤርትራውያን ዶብ ሰጊሮም እዮም ዘብትድሉ ስለዚ እዚ ናይ ንብረት ሕዋቶም ኣይኮኑ ናይ ንብረት ሕዋቶም እንድሕር ዝዝመት ኮይኑ ናይ ኦሮሞን ኣምሓራን ንዘመቱ እቱ ምስ በሉ ካልኣይ ትማሊ ሕብሪ መፍለይ መፅሓፍ እዩ ሕብሪ ዓይኒ ኤርትራውያን ምስ ኢትዮጵያዊ ኣይራኸብን ንኢትዮጵያዊ ኣይኮንካን ግን ኣብቲ ግዜ እቲ ትቆትሎ ዘለኻ ዘይኮንካስ ንኤርትራዊ ኢኻ ትሰጎን ትቆትሎ ዘለኻ ስለዚ ሕጂ ንሕና ብመን መንፅር ኢና ኣሕዋት ነብሲ ወከፍ ኤርትራዊ ክነቕሓሉ ዘሎ ኣብ ዝወፅሕዎ ነገር ሃሉ ዋላ ኣብ ሶሻል 150 ካብ 100 ግን ንቑሓትን ውድባትን ክንከውን ኣለና ኣዝና ረቀቕትን ፍላስፋታትን ክንከውን ኣለና ወላ መራኸቡ ብዙሃን ንገዛ ርእሱ ዋናታት በዓልና ክንከውን ኣለና ናትና እንድሕር ኮይኑ ንሕና ንጥቀመሉ ኩሉ ግዜ ንሕና ሰብ ራእሲ ማል ክንከውን ኣለና ራእሲ ማል ክንብል ከለና ኸ ራእሲ ፍልጠት ማለት እዩ ራእሲ ምዕባለ ራእሲ ብልፅግና ራእሲ ንቕሓት ራእሲ ውዳቤታት ካብ ምሕያል ስለዚ ዝኾነ ትግራዋይ መፅኡ ካልእ ሰላም ከምፅእ ከውለሉ ሰላም ኣብ መንጎ መንግስቲ ኤርትራን ዝተፈረመ ሰላም እሱ ሰላም ካብኡ ንላዕሊ ሰላም ኣሎ ዝብለኒ ትግራዋይ እንተሎ ኣብ ዕንክላ ኣለኹም ብሮ ዝደሊ ሕብረተሰብ እዩ ምሕደቕ ክጥቀመሉ ዝደሊ
تدلي وتهدر مهار تدلي سبورتي مهار تدلي كاراتة مهري أسلتيني أيبل حتى سفاد الله هاجر يبل قل ببريان تدلي نمبر تقرأي بمبتعدي ببرد دخل كلالا زي كل ربا ناتهم رديت نعم يدملك يهالو أيهالو يطفو أيطفو نديهم نبأ من ركوم ما خنا تقرأي كل قدم كاب قدم قرصوس هنا تقرأي حالي كل دراسة سجلهم قرصوس يتفكر عتحزم ما خنا كل جزء أنت حريقهم نصبغ زمنه صبغ يدرك كل جزء من تاعنا خاطه الله سلام بزر سلام كعادة تفترة وبحريد سلام زبهال تقرأي تدز ولد تسلام وجدين كابو بتاتهم أب حقوتاتهم تمالز رقمه بعد ملس زعجي دلو رقم عجوجو دبلو أبصرهم داشون دخول رقم عجوجو دبلو تزاربو دي فلتو زي ما بتاتهم أديتاتهم رقم من سياسة مصيب بتيت كن منطلعنا زيني ناديتاتك حجي نتقرأي سياسة كخيدين جنا كيف فلتو بعلم تمنيتات ناتم كان تقرأي يرخبو إرتراوي فلوتي المات كعدة سرقي أقرأسينا أقول كذي زيد اللهم دلو سلسفل أكون المنجس ناس نحنا كمان نقول أكون المنجس ناس سلقنا كمان نقول كاب تقرأي أنت تحسب أنت تقول هنا بجكات المات كعدة المقتال كانوا تسبينا قريب مع بالك كاب تقرأي هم يركضك أين يمعبر رأس اللوم سلام قبال كله سرقي ويكات الماتات نايكال إدمهز سلسل حجي سلام تواهيلو بقاشنا بقله إذن ناتم ميدياها Voice of America قداميتي أدي النزن حجي تولدن دلا BBC تقرأي إذا نايب على حسنة إذا نايب على نري أندلنا نايب على نيتورك دو فانس دو قلنا لي إذا خالد جبر كل زنتايو ناي تقرأي ماس ميديا تقرأي انتاي تمولو نزن دحريلنا قرب نتم جنزب زي فلت فين دبلت نحنا تجارينا أمثلة خان جل تجارو إيرتران وسد دبلت مشافن كبر تقوم لهم بتي لعلي نزل صعب بيلهم نزل على خالد صحفة له نزل خالقها بتوش تدلها خالق قتلت الزمتان كادلو سلزي أمونغو أبي أحمدن أمونغو كبر بريزيدنت هاجر إيرتران أبعد بسوا دلو سلامي إذا زجبر دلو سلام نوعد سلام كان سلام جنن تايد تقرأ واي انت عن سلامي تدلو نتقرأ واي بمنتهى قوم قد تزاربني أسمع فوق تقرأ واي تقرنيا خي زارب تقرنيا كيلو أم حرنيا خي زارب أم حرنيا كيلو تسأجم دلو أروما خي زارب أروما كيلو تقرأ واي أب على الهواز نبر بزي قانقة بزي بحلي حد يجمدي كذبي سلام من تلكم سلام أبوتاتهم بجيكا نسرق نتلمت النخال أي مهروب نلمنا قدامي فابريكيت قوي خالي اللي دنقرنا حصل تلمت إذا تزي كوينا أب تقرنيا تزارب دي ما يكبر خلي أنا تقرأ زخوانك أنقانا يتقرنيا زارب يدولنا تقرأ يلا أي كيلي تقرنيا ها أنقاس لزيبل أم حرنيا بالإنسان بقران دبوتة تدخل أين يتقرأ أم حرنيا تزارب لهم تفضل أكاد أدنو مسم حراي سمامع مس أورومي سمامع مس إيرتراوي سمامع فاتشو كل جزء أنت هنا يتقرأ أنت حريق ما خبي بالإنسان أو كل خاطر فلتون تقرأ سلزي كلنا عجين تايو إذا تفكروا دل سلام نتقرأي أنتاي ندحركوا أنتاي سلام دل نتقرأي تحريركم إيريترا خط عن نتراي سلام ناتو حزب إيريترا خباتها تنيزي سلام نتقرأي قبل علينا زلوم الرأية كساب تفكروا من ساتهم كم ديناصور دوس أنتو حزب إيريترا خيتباتاتنا نعوم سلام حين تايو مخنياتو قدام استراتيجيناتو من تاينيرو إيريترا استباتاتنا كتخونا اللوا تخلال استدمسس هاجر كتهول اللوا عباي تقرأي إن حرك مسروط خوينهم كأخلت ودبات دلوا تقرأي كتهول اللوا خلت ودبات كا عسمن باس عين حزم إذا أنا بأخصمن أبى عدوان استولدا شقاوي درا من العمل سلسلة خراخر 4 خراخر تولدا تجارو أبى 4 خيدن بلس من دعوة خعبيهم زيت علامات نيرو علاماتهم كأبنو صرب عالم تزاري نحنا خي معبلنا إيرترا خد معبل داونا تأميرنا هنرد حركينا هذا زبتيبو إذا دراهم نجناك هادي مدمته سنبيد دمته دراهم السبب أمي كلهم تجار خاناتي ولا زحجيدل إذا سلام يكون الدحر دولا كخاين تقرأ أنت أي سلام دايد دول نسود الدنيا دولا سلام كل التودبات دولا عباي تقرأ قال يقولون حلم شو يعني حلم تقرأ وايد يقرأ أمون غير تراني تبي دولا سلام قال سلام تقرأ كم سنحلكم إيرترا خطوم ديتل إزيد سلام تقرأ إيرترا خطباتاتن إزي سلام ما يتقرأي نحنا وسروب ما نتقرأي كيف بتنا أبزن 3 ورح 3 ورح إذا أطولنا الإيرترا
ማዕለያ ዘይብሉ ገበን አዲስም ድኾዲዮም ተጋሩ የቅሬታ ዘይባሃለው ገበናት ፈጺሞም ድኾዲዮም ኣብ ልዕሊ ህዝብና ክሳብ ንምብካል ደይመደይልካ ሕማማት ሒዞም ካብ ዋይ ምስ ምንታይ ይመሳሰል ምስ ሰይጣን እዩ ይመሳሰል ምክንያቱ ሰይጣን ሓሳዊ ሰይጣን ክፉእ ዘይፈቱ ሰራቂ ልቁማፅ እዩ ሰይጣን ሓንቲ መዓልቲ ግን ኣነ ሓጢአተኛ ኢሉ ይፈልጥኒ ኣነ ጻድቅ እንዳረበ ይትኸይድ ትግራዋይ ካልኩዕኹም ኣብ ትግራይ ዘሎ ዝኩሉ ምዕግርጋር ዝረአ ዘሎ ሕጂ ኸ ሰላም ናይ ቀሺ ሰላም ናይ ቤተክርስትያን ሰላም ናይ ሽኽ ትግራይ ሰማይ ዝሃገርኩም ሽኽ ሃይማኖት ምዃኑ እንድሕር ትፈልጡ ኮይኑ ኣብ ዓድዋ ስለምንታይ ቤተክርስትያን ዲሱ ደቂ ዓድዋ ተቃሊሶም ንትግራይ ሓራ እንድሕር ገይሮምስ ኣብኡ ክቅበሩ ኣይፍቀዶም ኣብኡ ክሰግዱ ኣይፍቀዶም ኣብ 21 ክፍለ ዘመናት እዚኣ ደላ ትግራይ እዚኦም እዮም እቶም ተጋሩ ዝበሃሉ ስለዚ ተጋሩ ብዛዕባ ሃይማኖት ኣፍልጦልዎም ብዛዕባ ሃይማኖት ክጉስጉሱ ኣፍልጦልዎም ብዛዕባ ባህሊ ክጉስጉሱ ትግራዋይ ሃይማኖት ሓዲግ ካብ ዝኾነ ብልፅግናን ምዕባለን ከማን ሓዲግ ትግራይ ከተኩይሳ ገለመታት ማዓቢላ ገለመለ እዚ ኩሉ ተሰሪሑ ዘሎ ፕላሰተ ተሰሪሐ ፈኛትራ ዘይብሉ ፕላሰተ ተሰሪሐ ፍኔስትራ ዘይብሉ ሽቃቅ ዘይብሉ ባኞ ዘይብሉ ሶልኩም ትራይ ንላዓል ተሰሪሑ ትግራኹሞ ናይ ገንዘብ ሓራም ምዕባለ ኣብ ትግራይ ብሕጂ 150 ዓመት ኣይረኽቦን ምዕባለ ትግራይ ምናልባት ምዕባለ ኩሉ ግዜ ደቂ ሰባት ብጳላሰት ትምንዎ ወይ ከዓ ተሓስቦ ትብሉ ትኾን እዮም ብኸምኡ ዝበሃል ሃገር እንተደልዩ ምን ካብ በዓል ሊብያ ምስ ተምሃርኩም ካብ በዓል ሲርያ ምስ ተምሃርኩም ምዕባለ ኣብ ሕብረተሰብ እምበር ኣብ ጳላሰታት ምህናፅ ኣይኮነን ምዕባለ ዝበሃል ናይ ሓንቲ ሃገር ምዕብል ትኽትበሃል ንድሕር ኮይና ሓያል ስነምራዊ ኣቋማ ዘሎ ሕብረተሰብ ክትውንን ኣለዋ ከምኡ እንተዘይሃነፅሎም ከም ናይ በዓል ዘመነ ቀዛፊ ዝነበረት ሊብያ ንሕጂ ሊብያን ረኣይዋ በዓላቶም እዮም ሊብያዋን ሕን እዮም ስለዚ ኩሉ ግዜ ሕጂ ንሕና ምዕብል ሕብረተሰብ ዘይብላ እንተለኻ ኣብዚ ጎረቤትና ተካል መዓልቲ ኮይኑ ሓቂቕና ኮይኑ ጉሕፎም ምስኦም ከይነብርካ እሾኽ ኮይኖም ምክንያቱ እዚኦም እንታይ እዮም ተፈጥራዊ እሾኽ ተዓደለና እሾኽ እንታይ ኻ ትገብሮ ከም ዘይወግእ ትገብሮ ኢኻ ምክንያቱ ንዕኡ ክተልሙስ ኣለካ ከይለመስኻ ሰላም ኣይትረክብ ኢኻ ሕጂ እዚ ተፈጢሩ ዘሎ ሰላም ኣብ መንጎ ህዝብን መንግስትን ኢትዮጵያን ኤርትራን እዚ ሰላም እንድሕር ተባሂሉ ብትግርኛ ካልእ ትርጉም ዘድልያ ዝግበር ዘሎ ሰላም ናይ ሓባር ምዕባለ ናይ ሓባር ብልፅግና ናይ ሓባር ዕቤት ምስቲ ሰላማዊ ዝኾነ ህዝብን መንግስትን ኤርትራ ምስቲ ሰላማዊ ዝኾነ መንግስቲ ኢትዮጵያን ህዝቢ ኢትዮጵያን እዚ ሰላም እንድሕር ተባሂሉ ብቋንቋ ትግርኛ ካልእ ትርጉም ዘለዎ ኣብ መንጎ ትግራይ ዘሎ ሰላም ምስ ህዝቢ ኤርትራ ዘሎ ክፍጠር ደልዩ ናይ መረብ ለኸዶ ናይ ዓድዋ ዶ ናይ ኣኽሱም ዶ ናይ እንቲጮ ዶ ናይ ክሊዓው ዶ ናይ ቀሺ ዶ ናይ ገለብ እዚ ሰላም ዝበሃል ከይመስሉ እሳቶም እንታይ እዮም ምሕብስ ስለ ዝጠቀሙሉ ነቲ ሕብረተሰብ ናቶም እቶም ኣብቲ ስልጣን ዘለዉ ከዓ ስጋታ ዕድሚኦም ደላ እንታይ እዮም ክገብሮ ነቲ ህዝቢ ደንቆሮ ህዝቢ ስለ ዘይመሃርዎ ኮርተት ተብሎም ዝገይሩ ትግራዋይ ቅድም ኢትዮጵያዊ ምዃን እንድሕር ዘይኣምን ኮይኑ ሰብ ኢልኩም ተሓስቡ ኣብ 21 ክፍለ ዘመን ዝድንቆርና 7 ሚልዮን ይብፃሕ ትግራይ 3 ሚልዮን ይብፃሕ ትግራይ ክትንፀል እንድሕር ኮይና ቅድም ናይ ገዛ ርእሳ ክራይተርያ ኣለዎ ሕግታት ኣለዎ ክትንፀል እንድሕር ኮይና እንታይ እያ ከተማልእ እንታይ እያ ክትገብር ኣብ ኣዲስ ኣበባ ከላ ስልጣን ኣይተነፀለትን ትግራይ ዓንቀጽ የስፍርዎ ዳ እምበር ብሰማይ ዝደየቡ መሲሎም ኣብ ኣዲስ ኣበባ ደይቡ ወይ ብሓይሊ ህዝባዊ ግንባር ኣብ ኣዲስ ኣበባ ደይቡ መዓዝ ከም ዝወርዱ ካብቲ ስልጣን ኣይፈለጡ ስጋብቲ ማለት ድራኽሞ ደብረፅዮን ከቢብ ርእሲ እንታይ እዮም ዝገብርሉ ጌም ኦቨር ዝብሉ ናስኺሎም እዮም ዞም ሰብኣይ ድብል ነበረ ኣይፈለጡን ኣዲስ ኣበባ ክድይቡን ኣይፈለጥዋን ኣዲስ ኣበባ ኣበይ ከም ትርከቡን ኣይፈልጡን ስለዚ ንኩሉ ዛቶም ሕጂ ኣብቲ ስልጣን ከለዉ እኳ ሓንቲ ትግራይ ምዕብልቲ ደይመሰረቱ ምዕብል ሕብረተሰብ ዘለዋ ምሁር ሕብረተሰብ ዘለዋ 28 ዓመት ኣብ ስርቅን ምንዝርናን ዝጎዩ ዝነበሩ መራሕታስ ሕጂ ሓዳሽ ምዕብልቲ ትግራይ ምህናፅ ደይከኣሉ በየን ኢኻ ምክተምፁ ደይኩ ኢትዮጵያ ንመሰረቱ ሓደ መንግስቲ ቀይራ ኣቃይራ ናይዚ መንግስቲ ንለባም ዘሎ ብኸመይ ተቀይሩ ብስሕትዎ ኣይብልኒ ምግላፅ ኣየድልየኒ እዚ መን ይቀይርዎ ብኸመይ ተቀይሩ ስለምንታይ ከም ዝኾይኑ ተጋሩ ፍለጥዎ ኣይፍለጥዎ ብዘይገድስ ንሕና እውን ንፍለጦ ኣይንፍለጦ ንስሕቶ ኣይብልኒ ኣቃይራ ናይዚ ሕጂ ዘሎ መንግስቲ ፍረፃማ ህዝቢ ኤርትራ ፍረፃማ መንግስቲ ኤርትራ ፃዕሪ ህዝቢ ኤርትራ ፃዕሪ መንግስቲ ኤርትራ ለይትን ቀትርን ዝፃዓረሉ ከምቲ ንሱ ዝጥዕሞ ዘይኮነስ ከምቲ ቀርኒ ኣፍሪቃ ክጥዕማ ዝኽእል ነቲ ጉሪላ ተመን ወይ ከዓ ዳይናሶር ዝኾነ ኣሊኻ ሓደ ሰላማዊ ዝኾነ መንግስቲ ንምትካል ግዜን ዋጋን ዝተኸፍሉኻ ንህዝቢ ኢትዮጵያ ንህዝቢ ኤርትራ ንጠቅም
ኣይኮነን ስቂልካ ኣይኮነን ጥራሕ ንዕኡ ክጠቅም ዝተመስረሐ ወይ ክመርሕ ዝበቕዐ መንግስቲ ከምጽ እቲ ዘየድልኻ ካብኡ ክትኣልዮ ኣለካ ሰላም ተገበረ ጽቡቕ ኣይገብርን የተበለኻ ናቱ ጉዳይ እዩ ኣብ 360 ዓጺኻ ገዛ ትምልካ ትሪኦ ምስ ትግራይ ደዋግ እንታይ ኣሎ ህዝቢ ኤርትራ ምስ ትግራይ ደዋግ እንታይ ኣሎ ህዝቢ ኣምሓራ ንሳቶም ከም ዝብሎ መራሕቶም ግን ሻዕብያ መጽንኹም ኣምሓሩ መጽንኹም ኦሮሞ መጽንኹም ሻዕብያ ብጥራቅ ትግራዋይ ተስሐቅና ብሰዓት አባ ድመለው ኣብ ካልእ ኣለና ዝገልም እሱ ፍላስፋ ወዲ ኤፍሬም ወዲ ወይ ኣብዚ ዝኾነ ህዝቢ ኤርትራ ከስምረሉ ዘሎ ፍላስፋ ወዲ ኤፍሬም ትግራይ ካብ ባድመ እንተወፁ ንዕኦም ሕሸም እንተ ዘይወፁ ንዓም ገደም ወዲ ሓፍ ኣቢልዋ ንባድመ ዝኸይድ ትግራዋይ የለ ሓፍ ኣቢልዋ ተሰኪምዋ ዝኸይድ ንኢሮብ የለ ናትና ሓንቲ ደም ወይ ዓፅን ጥብ ድበለታ መሬት ኤርትራ ትግራዋይ ቀሲኑ ክነብራ እያ ዝብል እንድሕር ኮይኑ ካብቲ ቀደም ንዛረቡ ሕጂ ፍልይ ዝበለ ሓሳብ ዓሻ ጥራይ ትግራዋይ መዓሲ ኢሎይ ብኸመይ ኣገባብ እሱ ነቲ መሪሕ ባሕሪ ዝኾነ መንግስቲ ኤርትራ ይምልከት ኣብዚ ጥራይ ንሕና ክነስተውህለሉ ዘለና ግን እዚ ትፍጠር ዘሎ ሰላም ኣይኮነን ካልእ ሰላም ዶ ናይ ትግራይ ሰላም ዶ ኣብ መንጎ ትግራይ ሰላም ስለዚ የለ ሰላማዊ ሰልፊ ገይሮም ተቃዋምቲ ኣብ ኖርዌይ ዶ ዝግል እዚ ክንክልሕግልተ ናይ ትግራይ ንሕና ምስቲ ዝምልኮቶ ኣካል ሰላም ገይሩ መንግስቲ ንሰላም ንምዕባለ ንብልጽግና ካብ ይሎ ለይትንቀትር ዝዓነወ ጽርግያታት ይሃንጽ ኣሎ ዝዓነወ ወደባት ይሃንጽ ኣሎ ንምንታይ ንኽልቲኡ ሃገራት ዝጠቅም ወደብ ናይ ውልቀ ሓንቲ ሃገር ጸጋ ተፈጥራዊ ዳኹን እምበር እቲ ወደብ ግን ብሕጊ ኢንተርናሽናል ናይ ዓለም ዝኾነት ሃገር ብገንዘባ ክትጥቀመሉ ሙሉእ መሰልን ሓላፍነትን ኣሎ ወደብ ትጥቀመሉላ ዶ ንሕና ተቃቲልና ዶ ንሕና ተፈጥራዊ ጸጋናትና እዩ ምስ ኢትዮጵያ ይኹን ምስ የመናውያን ይኹን ምስ ጅቡታውያን ይኹን ምስ ቻይና ይኹን ምስ ኬንያ ይኹን ወደብ ናትና ብገንዘብና ክነካርዮ ተፈጥራዊ ጸጋናይ እዚ እንተዘይኮንካ ብሉፃን ሕርያ ናይ መኸፈልና ዝኾነ ኢትዮጵያዊ ሓምቢስሉ ዝኾነ ኦሮሞ ሓምቢስሉ ዝኾነ ከምዚ ገይሩሉ እዚ ከምኡ ጌርኩም ክትርድዎ ኣይትፈትሙ ኤርትራ ኢትዮጵያዊ ኣብ ኤርትራ ክመጽእ ሓራም ኤርትራዊ ንኣዲስ ኣበባ ንኢትዮጵያ ክኸይድ ሓላል ዝበለ መን እቶም ኩልኩም ኣብ ኢትዮጵያ ኢንቨስት ክትገብሩ ለይትን ቀትርን ትጎዩ ነበርኩም ምስ ኣንስቶም ምስ ኣዋልዶም ትጎዩ ነበርኩም ምስ ሓለፍቶም ጫማ እንትውልሉ ነበርኩም እሱ ንዓኹም ሓላል እዩ ንህዝቢ ኢትዮጵያ ግን ሓራም እዩ ዝበለ ግን መን ኣንጻር ባሕርና ኢትዮጵያዊ ብሕጊ ኤርትራ ቫኬሽን ክኸደሉ ክዛወረሉ መሰልን ሓላፍነትን ኣለዎ ከኣቱ ከሎ ግን ብሕግን ቀጥዕን እምበር ከምዚ በስን ጌርካ መኻድ ኣይኮን ብሕጋዊ ዝኣተው ኣብ ኤርትራ ኣምሓራ ኣብ ባሕሪ ከኣቱ ግብኦ እዩ ክርኢ ግብኦ እዩ ክዛወር ግብኦ እዩ ንምንታይ ዲ ሓተ ተዋሂቧ ተጸጋ ነዚ ባሕሪ ዘይረኸበ ዘይኮነ ኢትዮጵያ ሚእቲ ዓመት ስጋዓት ትዋጋእ ዘላ ባሕሪ ተፈጥራዊ ጸጋ ኮይኑ ጸጋታትና ኸ ንሕና ኢትዮጵያዊ ምጻእ ሶማላዊ ምጻእ ጃፓናዊ ምጻእ መሰል ኣለና ዝኾነ ዜጋ ከኣቱ እዚ መሰል እዚ ግን ብሕጊ ኤርትራ ናብኡ ዝኣቱ ገያሻይ ብሕጊ ኤርትራ ተማእዚዙ ብሕጊ ኤርትራ ቀጥዒ መሊኡ ከኣቱ ኣምሓራይ ንኦሮሞን ከኣቱ መሰል ኣምሓሩ ሕምብስሉ ኣለዎ ባሕርና ኣምሓሩ ከም ዝገብሩ ባሕርና ክንብል ኣብ ስምዒት ኣቲና እኳ ተፈጥራዊ ባህሪ እንተኾነ ግን ከምኡ ክንሓስብ ግን ኣይግባአን ኣምሓራይ ከኣቱ ይኽእል ኣምሓራይ ግን ብረትን ኣፅዋርን ወይ ከዓ ታንክታትን ሒዙ ይኮነን ዝመጽእ ዘሎ ንሱ ከም ዜጋ ኢንቪቴሽን እንድሕር ጌርካሉ ወይ ከዓ ብዝኾነ ይኹን ናቱ ቫኬሽን እንድሕር ክኸይዱ ኣብ ኤርትራ መጽኡ ክዛወር ኣይክእልን ዲ ምሓራ እንተ ጉዲሉ ሕጊ ጥራሕኻ ብኻሌታ ህዝባዊ ግንባር ተሓንኮ ብሕጊ ህዝቢ ኤርትራ ካብኣ እንደርተንብሮ ወይ ከዓ ሓፍ ኣቢልካ ንዓዲ ትሰጎ እንተዘይኮይኑ ግን ንሕና እዚ ባሕሪ እዚ ንበይንና ኣይኮንናን ክንሕምብሰሉ ተፈጥራዊ ጸጋ እዩ ወደብና ኢትዮጵያ ክትጥቀመሉ መሰል ኣሎ የመን ክትጥቀመሉ መሰል ኣሎ ስዑድ ክትጥቀመሉ መሰል ኣሎ ኡጋንዳ ይኹን ኬንያ ክትጥቀመሉ መሰል ኣሎ ንሕና ግን ብጥራሕ ኢዱ ኣይኮንናን ብጥራሕ ኢዱ ኣይኮንናን እዞም ተጋሩ እንታይ ይብሉ ኣምሓራ ዕንድሎ ባሕርኹም ኣምሓርኹም ዝገብሩ ኣለኹም እደይ ንባሕሪ እዮም ደልዮም ኣምሓር ትግራዋይ ከንታ ክገብር ዲ ኣውጁ ገብሩ ኣስራት ትግራዋይ ይኩን ስብሓት ነጋ ትግራዋይ ይኩን ጻድቃን ትግራዋይ ይኩን እዚኦም ይኩን ንባሕሪ ኤርትራ ካልኣይ ከም በሓድሽ ውድለዋት ክግበርሉ እዮም ዝኩሉ ኩናት 3-4 ወራር ንምንታይ ትግራዋይ ንዚ ክሕሰበሉ ነይሩ ዳግማይ ትግራዋይ ይኩን ንባሕሪ ደሊ ዋጋ ከፊሉ ስለዚህ ሕጂ ትግራዋይ ኣብ ዓንኬል ምስኣቶሲ ፈታዊ ኤርትራ መሲሉ ኣምሓራይ ከዓ ጸላ ኤርትራ ኖ
سرعتات أمحارو بجزئهم صلاتنا نيرهم أنت بسانجهم أنت ببرتهم أنت ببرتنا حانقنا وحفنا أبزن بابس فيرنا يوم بدحري زتنبين درأهم موسيقى ورارات كايرو إذا زر خباز نبرة ويتازب صحنا يا أدي سبحة وحانقنا وحفنا يوم من تاي سخوان بحري اللي يقولوا ثلاثة قينات أربعة قينات تاي ده أنا يروي صلي هاي رخبان سلازة تقراوي ده حاجة صارت من تايفون سلازة تقراوي كل جزء تايو أبعن كل العالم كمبروس دل سلازة دل نهزبو نحبون سلازة تكملوا زدن قصة كخا حزب تقراي عبدون قرن عالم ما عشرة حدا كفل زمان بيبي ولا في يونيفرسيتي بيبي نمن تاي مناتو تقراي تايا حزب تقراي تايو إثيوبيا تايا حزب إثيوبيا تايا حتى كاد من اللي سايكون نحر دليلهم حجة كمان حدا تروختا دراهم فليتم تم تجارس إريتراويا كوينهم يحتوهم أب إرترا عندي ودبات الله مستناتهم كوادا درونا تهزبنا زي كون يملسو زحجين تاي حدتي كم درجة نايت تجراويس إرتراو خاخونا إرتراوي ودوبو فلت تاريخه فلت انت حمقة بحلو فلت انت حمقة نزخلو زي كم تناتهم حبرة سبقين حبرة سبق حبرة سبق تجراي مسزبي إرترا خوادا دريلكا انتحر تحاسب كوي ناس من البات نعصر تشو عطا في الزمن من بلاس مالتي اب تقراي در الحبرة تسلمني قتاليو مرحة تقراي تراي صلاحي هايلة سلاسي هم يقبرو درقو هم يقبرو قدام هاي صلاحي حزب تقراي إذا سرعات ويان بحال سرعات ويان ان حزب تقراي أشكا على التسعوي تلو بشمون دا شكتا مسام حراب بايسو بشمون دا شكتا مس أورمو بايسو بشمون دا شكتا مس حزب إرتراب بايسو بشمون دا شكتا اب عالم نصل غيرو تقراوي انتي حجي نصل تفضلهم خمسة ناي دايناسور كتصنتا لو طريعت بالعالم أمريكا نعم سونيرا نصيلات ولا أمريكا أما تمرتو زحالفة حارج هيبا ما يتقومو أما تمرتو زحالفة زيت هيبا ما يتقومو حزب تقراي انتي روح حاولوا انت باي لأمريكا نجزارسا أكايدا استراتيجينا تنقيرا ترقم دولو نقرا يكون سسري قبنعهم أولا لا تقراي بالي سلازي سلام أمونغو يتبقى أن إرتراب سلام عند حرتبا هايلو كال سلام من حزب المنقسن إرتراب آيد يلي إذن هاي تقراي حنكل تايز قبر زلو قش خستدو قش مندو شيخ مندو إذن قلي حنكل إذن كلام فارغ زي نزيد يفلت حزبنا وي نزيد يرداء حزب المنقسن لنا عيني بلينا قيد ولا عبز السوشيال ميديا انتهي لايد بحال دلو من البعض إريتراويان كي مفتلوكم كلهم شر دقورو دحريو نزي ميدياتات ناي تقراي دقويو ناتنا خاي مسلوكم 700 سوشيال ميديا يتوحف اتوحف انتايو نعاخا زمسل زي تفلطو نعاخا تمسيلو اوشتها اتي دحمتخكا وي اب حساتن زمتان وي اب سرقن حساتن دوافر انتحر كوينو 700 وحافي سوشيال ميديا 300 اغولنا عنا إرترا نصر الرأي زلنا نقح سنة حساب زلنا اغول سوشيال ميديا 10 إرتراوان نقحات نحرال لهم اتوم اب صحفتن اب مطفو اغول اتغالى اين يتحقق يطفئني دحر واحد بلا خلق قل اذا صبا خمسه تبهايلو اذا صبا خمسه تبهايلو اذا صبا خمسه تبهايلو انا نحنا نقوينا مصدقنا قال كلبين غزا رسو وح بالكل وح بهالو الفلتي وانو يدفلطق زخونه سبع يكونن دفلطه تعنن يلي واحد ولدلو تيجني قدي واحد ولدلو وانا تخلو فلتي ስለዚህ እም ኩሎም ኣብ ሶሻል ሚዲያ ንዓና ተመሲሎም እንክሊል ደብሉ ደለው ከም በዓል ሬድዮ ናይ ትግራይ ዝመስላ እዚአን ኩለን ድምወላ እዚ ኸ ዕድመ ስልጣን ናይ ተጋሩ ምንዋሕ ንህዝቢ ኤርትራ ኣብ እንክሊል ምእታዊ እሞ ሰላም ብትግርኛ ሰላም እንተተባሂሉ ካልእ ትርጉም ደሎ ኣይኮን ኣብ መንጎ ህዝብን መንግስትን ኤርትራ ኣብ መንጎ ህዝብን መንግስትን ኢትዮጵያ ዘሎ ሰላም بقدامي مينستر أبي أحمد بخبور بريزيدنت هاجر إيرترا تجادل إساس أفريقيا زكاة زولو سلام السيد سلام كله كله شالي ده BBC تلتف Voice of America تلتف ردي حسنات تلتف إذا كل جزيان تايو أشكا على الحزب ومين صوتهم نعنا إحنا بكم جزيانا يتفقني من قصتنا حزبنا أشكا على الجن حزب تجراي صوتهم كم زمان حزب تجراي منيو حزب تجراي تقول كله استرق حزبي نعوز قوون مرحة زي ولد رأس دلو تجراي زي ولد هذا تجرايتي أبحثت نسرق أنت أميرة أبحثت نسرق إن كاسة أمر دقت ولد زيادة تجراي دبا تجراي إحراج من أنا عمد أمل ما نلاس قاعد سعاشدش أنا أقوم سانتهم أمل ما نقول زغلو استسرق أول كسبات دول من تجراي لك سعود مغيرة أبي اللي قلت تجراي نامت تابي عيلة أني تجراي أب سعود تسددي دي أب أمريكا تجراي نبي أحولني
نديو أيحجزني تفطر إذن تقرأ نساون بخمة كم تعبت تفلت يا حمد بالعيد عبيت تقرأي تخانا خينا خمسة إرتراوي تدخي متاخ عين كفا تعبت تقرأي نمولات قلت تقول تزي كنا تقرأي أفقر دكا أبو ما يتفلطوا حتى نو ما يتفلطوا سقيلهم كم نحبا ينترعبوا قال عقل لدني وخم نحبا يلعبي ناي تقرأي شرحي حقا تاريخ نقولكم دول زخوانا تقرأي بوبو دسوع تقرأي يلا بنجراد دي تسوي عبي بنجراد دي مالت تدحروا إذا حزت الصباح تدحروا إذا حزت تدحروا إذا حزت زيتنا يتقرأ هذا يرتراوس ممر كوينو أب مقالو كوين تلا أي سباح إذا تاني حتى ندام حرقل نتا حمات كوين تزايوس أتخمل ولا حساس لقونا حواشي نايز أقا حماق الاسمين تخادر اللي غايلاته لومو ديبو حقا نياتاري قد نقرأكم دولو أقا حماق الاسمين تخادر اللي غايلاته تخمل ولا حساس حماشي إذا ساتهم يبتي من أي من يتقال عاد فلت نقري سلازي زي أميهم تم تقارز بحاله كله من تحرقهم أبو ما يفلطني بخمسة عويت أبدكان أبتي حبرة سرناتان ركب الله دبلنا سبيل هلو لو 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 زغلو ينفرس بحاله رأس دولو تمهارا ينفرس الله يلن استمهارة تقرأوا الله يلن رأس معقانة عقينك مستخلاء كفل زمهارا بيرترا هو ده درايكين حاجة من بقعات دولو يكون سلازي أب كم زي عنكليل نبر دولو حبرة سب أب عنكليل دمبر دولو مريحنات ناجفرة تقرأي إذا كل جزء عنا تايجورو أب عنكليل كم برنا دوليو سلام نايك أشي سلام ناشخ شخ دبها تقرأي من بكير تحزة تقرأي أسلام عيسى أسلام عيد حزة تقرأي عيسى تيل حصتي تزخونا ذا أبصم دوا عدوار تقولاد اللهم نايت كلنا دل عدي ناي منزرنا دل عدي أو مسجد مستسرح أو خوي سوبر تقول كيلم كي كبر توقعهم 3 كيلومتر توقعف الله خبط عدي من عايد استقال سنة عايد السنكل سلازي زيت نقحتنا تقرأي زبا سلازي حجي كل زي ناي مرغ ناي كزعرو ناي قلملدو نيا دلو تقارو ازي نجزيها ممخان كلل مبال نحاد خلتا ابو سوشيال ميديا دلو نمدنقار يلستمع هذا انكلالو ناي سرعات محبر لما تقرأي مو زبيري ترى سلام بقى تقرنيا سلام من تحت وهاي الخالق ترجم هنا سلام مونغو بريزنت هاجرير ترى مونغو دكتور أبي أحمد السفارة مثلا زحجي دقبر دلو سيت سلام زي انجلتين هاجرات ناتن مرحة اللون مرحة غازي من مرحة تقرأي مرحلة لو أي بالله أما حدار لو عند الله قبرتنا أبعته رئيسه خكن زي أدخنا أبعته خبيب رئيسه ندين نقول كمرح زي كلمة تشاينا تقولين مرة خفا بيوم السوق هذا مرحة رمز لكم بعال كردستان مدحيت كوين عندهم كبا حبت سبحات نقا إذا أتى تقرأي تبهال من محدار كمان بقع من محدار زي بالله أبصر كنا شفت النتن أبلغ مصن توافيرهم أب حنت هوتيل تحبيهم دول إذا هوتيل زي أنت يا حجا سرقوا له حسوا له قتلوا له زماتوا له زيوم حجين تاقور نهزب تقرأي شعوية مسيهم خا ها أما نقول حزب إثيوبيا قدر له سلام هيكون وصلوا نحنا هنا قربيتنا نحنا هنا حاتم توالدنا من حزب السودان كمان ولدنا توالدنا ولا أبعدهم استولد سلام هاي يقبرس من حزب السودان كا السودان طيب حزب السودان مسلمين انتهي الرغبة مسلم تقرأ أبعد واسطة ولد سلام هاي كبروا زي هابوس على السودان دول حونا ولدنا توالدنا إذا عقلا دصوبات شفرة محبر لما نو تقرأي تزاروا دولا عقلا سبيبوان دا وحوحت من دولا قد عبز السوشيال ميديا كي نقرره نحنا إريتراويان سلام مس حزبي إثيوبيان مرحنا إثيوبيان اندحر زقبرالو زيت سلام حقنا ويكاتي قنع زخنا سلام من الوقت بزعبا بحري كل جزء سب الزارب أمحار دوك يسمى أمحار تزورم أمحاراي بحق إرترا بحر خمس أبديسات تزور شو تتفترا وحبتناتنا أتاو جنا لنا سقيلا يكون تنا أمحاراي فنجح إذا يكون تنا مثل نعم تنا يكلم نحيل سلاسي أنا يمر مستحيل مرة بإمبازي إرترا إجزيتو هاي بوا تلو خونا تفتسيمو بحر دي خمس بحر خمس مسلا تريشتناتنا جماعهم بحر زلون انت عينت هابت انت عينت قطت هالون سوق في التراب قلتله سلازا محراي مصير كان مقلال مسا محراي مباس تقراي تقبروا دلاي مو نحنا بحر لنا نايب حق تفترا وصقاي ام حراي يكون اورمو بحق مايتي هاجر توريست تقبروها مثلا حلفتنا ودن نم حراي تقوملو مسا محراي سترف ولا مسو غانداو چايناو خيدنا كمان مثلا حلفتنا تفتروا صقنا سلازي معباله بمنتاي مثلا ناي بينها معباله مس غوربا بتخا
معبالغ مس اندحر كوينو ات السلام ناي بحق سلام زي حجي تفطر دول السلام اذا تግራይ تبال ዘለ ምን ያ ትግራይ ታል ናይ ደብረጽዮን ምሳና ኮይዱ ዕል ኮፊሉስ ሃገር ድመርሕ ዝኩም ኣብ ሶሻል ሚዲያ አቲ ዝዘረብኩምና 4 ሓንቲ ገዛ ደላቶ ተንሰረቀ ገንዘብ ክበልዕ ተሓቢኡ ድነብር ደሉ ስለዚ ንሕና ኩሉ ግዜ ኤርትራውያን ውዱባት ንቁሓት ሓያላት ዋላ ብሶሻል ሚዲያ ሓያላት ሰብዕት ቅጥዕትካ ቦምባ ፈንጂ ደይኮነ ሓያል ስነ አእምራዊ አቃውማ ዘሎ ሓንጎል ክንወንን ናይ ነፍስ ወከፍ ኤርትራዊ እዚ እንታይ ሓላፍነትና ግዴታና ምክንያቱ ዘይነቃሕ ሕብረተሰብ ዓደቦ ይዕኑ ዘይነቃሕ ሕብረተሰብ ሕዋቲ ይጽልእ ዘይነቃሕ ሕብረተሰብ ንንሕድሕድ ይድቃተን ዘይነቃሕ ሕብረተሰብ ዝኾነ ሰብ መጽ ይድጠውዮ ባሕር ምሓራይ መጽ ይግበር አምሓራይ ይምጻ ወላ መንግስት ኃይለ ማርያም ሲቪል ኮይኑ ምጻ ድሕር ምሕረት ተገይርሉ ይምጻ سخم كركر مصيو بحق نايت هاجر مصي ስለዚህ ምን ታይ መስል ካዝ ጸዲ ባት ሓሳስ ባት ጋር ዝዘርቆ ደሎ ኣብ ሓንጎልና ተቀላላህ ነው ጉደርሎ እቤት ምስ ከባቢኻ በሰላማው መንገዲ እንድሕር ጠይቁም ምስ ትግራይ ከማን ሰላም ክንገብር ትባሃል ከመይ ጌርካ ምስ ትግራይ ደ ሰላም ትገብር ትግራይ ዘሎ ዓድብ ዓተር ዝበልዐት ከብድን ቀዲያ ይተቀድም ይባላል ኮሙንቶ ዘይኮና ቦታትና ማህተማ ይማሃሮም ልብ ትግራይ ዘይፈልጥ ጽርግያ ኣሎ ዲስ ኣብ ሓጎታትና የምቅድሚ 100 ዓመት ማህተም ትግራይ ለማሃሪም ትግራዋይ ኣብ ከብድኻ እንተኣተወ ጸገም ኣብ ገዛኻ እንተኣተወ ጸገም ኣብ ሩዋኻ እንተመጸ ጸገም ኣብ ጎረቤትካ እንተኾነ ጸገም እዚኦም ከማን ሰላም ክገብር ዝባሃል ሰላም እንታይ እዩ ግን ኣብ ህዝቢ ትግራይ ዘሎ ሰላም ደይ ንብረትካ ዘሚትካ ደይ መለስካዮ የቅሬታ ደይ ሓተትካዮ ሕብራ ዓይኒ ይብሉን ደስ አይበለን ኢልካ ብፈንጅን ብገለን ዝሰጎካይ ህዝቢ ጦሪቱ ድዘመትካዮ ገንዘቡ ድዘመትካይ ህዝቢ ሲ ነዚ የቅሬታን ከሓሳን ከሓተትካ ሰላም ህዝቢ ትግራይ ህዝቢ ኤርትራ እንታይ ሰላም ኣብዲኩም ዳስ ስለዚ ኣብዚ ሰላም ዝበሃል ካሎ ቁንቁኛ ካሎ ትርጉም ዝዋፈር ደሎ በዚ ማሕበር ለማኑ ትግራይ ኩሉ ዝፈርጅት ሓቂ ከይመስለኩም መንግስቲ ኤርትራ ኣይፈልጦ ኣብ ማሕበር ናይ 6 ሰብ ከመን ኣይፈልጦን እዩ ዝበሃል ደሎ ኣብ ውሽጢ ዓድና ዝናይ ሶሻል ሚዲያ ሓቂ ከይመስለኩም ወይ እውን ዝናይ ሶሻል ሚዲያ ከምዚ ዝግበር ደሎ ስቂለን ስራሕ ድሳኣና በዓል ቮይስ ኦፍ ኣሜሪካ በዓል ቢቢሲ ስራሕ ሲና ናው ሼር ላይክ ደሊን ስቂለን ኮለል ተበላ ዓቅምን ብቕዓትን ዘሎና ይኮን መንግስቲ ኤርትራ ኣይፈልጠን እዩ ብጥራጠና ይሳይቅሞ نحنا خاب زنوقحات نكون بزن نودخم زنكا حنقولنا عين بصوصو عين شبرو እቲ ሰላም ዝበሃል ናይ በሐቅ ሰላምካ አሞንጎ ህዝብን መንግስትን ኢትዮጵያ በወግዕ ተጀሚሩስ በወግዕኻ ተግባራዊ ኮይኑ ይቅጽላሉ ከምዚ ክቡር ፕሬዝዳንት ሃገር ኤርትራ ዝበለ ሕጁን ኣብ አዲስ አበባ ኮይኑ ድሮ ኣብ ዝሓድሽ ዓመት እቲ ስራሕ ንጥፈታት ክጅምር ይልወሎ ስራሕ ንጥፈታት ናይ ወደብና ኹን ስራሕ ንጥፈታት ናይ ንግዲ ኹን ስራሕ ንጥፈታት ምስመን ምስ ጎረቤትና مسمن مستمزنا دخونه غوربيت حجي توفطير دولو ناي سلام منግስት ስለዚህ ኢድም ጓንትም ኮይኖም እናተማላልኡ እቲ ስራሕ ጉዕዞ ይጅምራሉ ስራሕ ናይ ትግራይ ግን ውዲ ትግራይ ከም ናይ ዳናሶር ዝጸንተሉ ሰዓት አኹዲ እንታይ ገርገረ ዋጋ ደሎ 360 ዝተዓጽወ እንታይ ይገብር ድጎብሮ ነገር ይብሉ بزيك حاسوتون سرقن بزيك أبقى العصبية تسيلك عن كليل مبات حجرة أمقى العصبية ناي محبر لخدا ناي قلدو ناي مرب لخدا أمبلا مثلكم سلام أو أدي ساقر له سلام يكون أنا تقرأي دلو سلام كنادي زي كل جزيان تايب صراحة أبقى العصبية تسيلك عن كليل مبالي مو أب كم زنت زي آتنا نزخا بركب أنت قمنايو تمرات خويني مثلا مو نايلو مشات عرستنا سلام ندحرت بخايلو بقام أتقرنيا كالت قرقم دو دلي أحب سلام منغو منغست ኢትዮጵያን መንግስት ኤርትራን ሰላም አሎ ዝውዕ ሰላም ዝተፈሪሙ በጉቦን ብጽቦን ካይ ጓዓዛሎ ካልእ ሰላም በጎወ ድመጽ ናይ ጭፍራ ወዲ ጭፍራ ናይ ማሕበር ለማና ትግራይ ገለመለዚ ሰላም አይኮን ዝሐቀግዚኦም ምዃን ምክንያቱ ተደረጃው ማበይኩም ደለው መፍላት ስለዝኾነ ደረጃ ናይ ትግራይ አምንታሎ ዝኾነ ኤርትራዊ ሓደ በዚ መርአያ ሰላም ዝበሃል ምስ መንግስት ኤርትራ እምበር ምስ ሕንቅል ይግበር ነገር የለን ስለዚ ንሕና ኩሉ ግዜ ኤርትራውያን ኣብዚ ሓያላት ንቁሓት ውድባት ንኾንሞ በዛ አጋጣሚ ጽኒልኩም ሰማዕኩም ንኸመስግነኩም ደሊ ናልባተቶም አባካሳ ደልኹም በዚ አጋጣሚ ናይ ልደት ናይ ዚኦም አውሮጳዋን ፍላይ ዘማብዚ ተወሊድኩም ተዓበኹም ንዑን ስለትፈልጡ ኳዕና ብዝከዓኩም ሃፒ ክሪስማስ ክብለኩም ፈቱ ብናትና ቋጻጽራ ገና ሕጂ ሰሙን ክልተ ሰሙን ተሪፎሎ ብዝኾነ ግን በዚ ናይ ቋጻጽራኻ
هابي كريسماس بلوكم كلكم مالتي نتي تبع نعود فلطون ابز تولدكم دعبكم بفلاي لذي إذا كريسماس نايس عادي كريسماس نايس عادي خامس عادي تولدكم قدنيهم كتبعلوا قدنيهم كاترجموا تفلطوا ما كوانا بزبكعكم وقاخا كم زعما ما سلنا جون قريبا معلتات تريفوا له ني 4 5 معلت تريفوا له 11 عمد إذا 11 عمد كعمة السلام رح وقت تكون لنا ها كلنا سنة دليت نصبيان احنا بفلاي تراويان مو كم تلومت كل جزء كبرن موجسن نتوم نسليهم يلوم زحلفوا جوجان سماعاتنا يكون سنكلاتنا من السماعاتنا نعم كخبر المسان حابب نسمع يوم وترو عوضنا حزب المنجستن إيرترا بهاجرا مزمر كفليكم إيه That's what